बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल हाज़िही सबीली अदऊ इलल्लाह अला बसीरतिन अना व मन इत्तबअनी व सुब्हानल्लाहि व मा अना मिनल मुश्रिकीन। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। दरूद शरीफ। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम। यौलसम तारीख द रबीउ थानी सुवार लसवा पिंज सल्वेख्तमा हिजरी दा द अल्लाह रब करीम फजल एहसान मेहरबानी और करम दे चिज़मुंगा यविश्तमा सालाना इज्तिमाए आम रवाना दा। अल्लाह रब करीम दे पफल फजल करम बाने सरत और रसूले की सुमरा काफिले चिरा रवानी दी। अल्लाह दे पखैर सरा रो रसूले की और अल्लाह रब करीम दे दा इज्तिमाए आम ज़मुंगा द हिदायत द तरक़े ज़रिया उगर जोले की। ज़माई इज़्ज़तमंदो वतनी अजीज पाकिस्तान के मुख्तलिफ किस्मा जुमातुन वाला लगिया दी खपल कार कई खपल मिशन मखपौड़ान दे बांदे बोजी द चायो नजरिया दा द चाबला नजरिया दा सो का इख्तिदार प तलब के लगिया दे द कुर्से प तलब के लगिया दे सो पैसों प से मंडे वही सोक दे गरज के लगिया दे छि मुशरीबा मात संग मिलावीगी। सोक द मखलूक किताबुनो तरफ था और पज़मक बाने जोड़शवी नजरियातो तरफ ता खलक रागवाड़ी। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। अल्लाह रब्बे करीम रब्बे ज़ुल जलाल मुंगो तासुता योलुई तंजीम योलुई डलारा नसीब करेला चिदागी बुनियाद शेखुल कुरान वल हदीस इमामुल इनकलाब हजरतुल अल्लामा मौलाना मोहम्मद ताहिर पंचपीरी नव्वर अल्लाह मरकदहू खोदरे। ज़मुंगा प्रोग्राम ज़मुंग मिशन ज़मुंग कार आगा दुनिया ता दनवर गुंतिख्कार दे मुंगा न इख्तिदार वालो न मुशरी वालो मानवड़ान दे जमा कायद मोहतरम उस्ताद मोहतरम डेरे द्रने खबरें उकड़े न मुंगा बदमाशानियो न चाहता जोर खायो न चाहता कंजलो जवाब को जमुंग मिशन द अंबियाए किरामो मिशन दे जमुंग प्रोग्राम द अंबियाए किरामो प्रोग्राम दे भाई खलक बा सोक सतरा दावत कोल कई सोक बा सतरा दावत कोल कई
منگو تاسو خلق دا اللہ کتاب ترا غواړو دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت ترا غواړو دا توحید و دا سنت بیان کو او دا دا اشاعت التوحید و سنہ امتیاز دے دعویدار ډیر خلق دی خبر ډیر خلق کئی خکار چکڑے دے الحمدللہ اغد اشاعت التوحید و سنہ زوانانو کڑے دے دنیا تخکارا دا کہ قربانے ورکڑی دی جیلوں نے برداشت کڑی دی شہیدانے ورکڑی دی اغد اشاعت التوحید و سنہ دے الحمدللہ زمون پروگرام زمون مشن اللہ رب کریم وی قل اعلانو کازما حبیبا ہازہی سبیلی الاللہ داد شگو مزل زماورنو دادا سی مشن دے چی دی کی باتانا خپل پردی کیگی صفتنو والا با کنزلو کو ان کی گرزیگی عزت کا ان کی بدی بدنام دربانے لگے خو ادعو الاللہ زماکار دادے چیزو دعوت ورکو ما چا طرف تا پزور بانے جواب راکے چا طرف تا ادعو الاللہ زکا نبی بارک اللہ وداعین الاللہ بے اذنہی دا نبی کار دے اللہ جل جلالو طرف تا دعوت زمام دقا مشن دے ادعو الاللہ زبا خلق اللہ ترا غوارما علا بصیرہ خلق با بدنامے لگئی پراپیگنڈے با کئی یروی دیل نور سرازینا دی کی دا کمیرے دی کی دا کار دے وی علا بصیرہ مال استاد کنزلو جواب امرازی مال استاد دے خبر و جواب دیر خرازی خو علا بصیرہ ما سرا قرآنی کریم دے زما لاسو کے دا اللہ کتاب دے زما پخلبانے دا اللہ دا کتاب بیان دے پدے خلبانے زتا تا کنزل کل کنزل بیزتی گنما علا بصیرہ الحمدللہ منگا خود سوچ سمجھ کر سرا خود دہان سرا دا مسئلہ من لیدا او دا اسیر اسلام مولانا مفتی مجتبی عامر اطوال اللہ عمرو خبرہ ویزی ازل کی پنچ پیریلی کلیما علا بصیرہ منگا فخر کو برے خبرہ چی منگا پیدائشی پنچ پیریانیو زمون تعلق دے مرکز سر دے زمون تعلق دے مشن سر دے زمون تعلق دے پروگرام سر دے رونو دے لار کے با دیرے خبر رازی پدے کے با خپل پردے کے گی پدے کے با بدنامے لگی گی جیلونا برازی کنزل بکی گی شہادتنا برازی خوالا بصیرہ
زاقل مند سرا خلق اللہ ترا غوارما او بیاد اللہ پیغمبر اعلانو کا انا ومن اتبعنی دا کار اللہ تا خلق را بلل زما کار دے ومن اتبعنی او سوچ ما پسی را روان دے سوچ دا دعوی کئی دا آواز کئی چیزو دا نبی علیہ السلام امتی ما زما زڑکے دا اللہ مینا دا زما زڑکے دا رسول اللہ مینا دا داغ دا کار دیا بخلق اللہ ترا غواری دیکھے برچا دا کنزلو پروان کے دیکھے برچا دا پراپیگنڈو پروان کے دیکھے بر خلقو دا فتوی بازے خیال نہ ساتے لگئی با دا خلقو لنور سرازیننو کنزلے بکئی فتوی با لگئی دنیا کے آسان کار دے پا بل باندے اعتراض دا طول دنیا کے آسان کار دے دا زان اصلاح ضرور دا دا زان اصلاح ضرور دا انا ومن اتبعنی نبی علیہ السلام وی اللہ ترا بلل دا دی دین بیان کول دا دی قرآن بیان کول نبی وی دا زما کار دے ومن اتبعنی سوچ ما پس را روان دے دا دا آغا کار دے یو خبر ور سر بلدا وسبحان اللہ وما انا من المشرکین اسنا چی دعوی خلوے کے عقیدہ کے چرتا شرک را نشی دعوی خلوے کے اسنا دا شرک پا بیمارے کی اختہ نشی الشرک فی هذه الامہ اخفا من دبیب النملة السوداء على صفات سوداء فی ظلمت اللیل خبر بمنے شرکی اختنشی سبحان اللہ وما انا من المشرکین او دا من فخر سروایو کزان دا شرک نا بچکول غاڑے کزان دا کفرنا بدعاتنا بچکول غاڑے راشا دا اشاعت التوحید و سننا پلیٹ فارم کے زاندن نکا مالے اوردیو کس ہوئی وی الحمدللہ زما کیدر توحید نو تاسو نا مونگا خم وحیدینو میں شکر دے مو خم دغا غوارو چی دا طول دنیا دے موحیدینو گرزی گی لگ وقت تیر شو موردے پلان کی ہوئے ہاں میں رازا دل تکی دا قبر دے و پدے دا جانڈا ولاڑا دا رازا چی دا جانڈا لری کو ما توی مولانا صاحب زڑلا میں کرکا رازی میں شرکم دیتا ہوئی زڑلا سشی کرکا رازی دری مڑی لاشتا چی تالا دروا چی خپشتا چی لتا در کی آواز دربانیوں کی دقی تا شرک ہوئی چستا زڑکی کرکا رالا داز دعوی سروے ما چد اشاعت التوحید و سننا درسنو کی حصہ نداغشتے آغا دا شرک نشی پاکی دلے پدے ملکی گورا زمونگا پوینا کے زمون پا غوخو کے دا خبر رانا ہوتی دی الحمدللہ مونگ لخپلو شیوخو اساتذو دا سے تربیت را کڑے دے چے عصر حاضر سرا قرآن کریم لگئی وسبحان اللہ وما انا من المشرکین عزیزانو دا مرگ و دا جون حس پتن لگی مرگ با کم حال کے رازی رب العالمین اعلان کیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون الہ العالمین و ایمانا پورا یرو کا
پورا یره د پارا قرآن کریم راوالا قرآن کریم سرا تعلق جوڑ کا دے سرا مینا پیدا کا نبی علیہ السلام وید قیامت پر نخو کیو نخدادا جماعتنا با آباد وی خود ہدایت کار بپکن کیگی ہدایت خو قرآن دے ہازا ہدا هدى للناس د هدایت کتاب زما عزت مند قرآن دے مونږ په دې باندې فخر کو چرته څوک درس کوي خلک وی دا پنځپیره الحمدلله خلک وی دا پنځپیره چرته مونږه د आवाज واورو کې مې علاقه ته لاړ شو تاسو کو الګه دلته د قرآن درس کیږي وی او یو پنځپیره راغله د قرآن درس کوي الحمدلله زمون پہچان قرآن دے د چا پہچان الیکشن دے اورټونه دي د چا پہچان د مخلوق کتابونه دي د چا پہچان کنزل دي فتوا بازی دا الحمدلله زمون پہچان دا قرآن دے زمونگا نسبت دو قرآن سر دے زمونگا رکن اغا سڑے بوی چا با یا قرآن ہوئی یا با قرآن ازدکی چی دیکی نیوی اغا زمونگ کارکن نشی گرزے دے اے زمائی عزت مندو رازے نند دے اکابرینو پوڑان دے یو عہدو کو یو لوزو کو زندگی دیرہ تیرہ شوی دا او لگا پاتے دا فتنو دور دے دا فساداتو دور دے نوے نوے رناگانی رازی نوے نوے غمونا رازی نوے نوے خبری دنیا تا رازی مونگا و تاسولا چکم مشن خپلو اکابرینو چی آغی پی جیلونا برداشت کری دی آغی پی وحل ٹکولا کنزلے فتوہ بازی برداشت کری دا آغی پی دا ملک شڑلے شوی دی جلاوطن شوی دی آغا مشن چی مونگا تاسو تا نن پروتے مخیتا پاتے دے چی پاغی روانیو انشاءاللہ دا وعدو کی چی ترمرگ بے انشاءاللہ دے مشن سر وابستیو وعدہ دے انشاءاللہ دویمہ وعدہ ہو کئی ترسو چھ انشاءاللہ مونگا جوندیو قائد محترم استاذ محترم چھ کم خبر کئی انشاءاللہ بغیر چونو چرا لبیک علی الرأس والعین بے انشاءاللہ منلو تا تیاریو تیار ہے انشاءاللہ چھ سوک سے خبریں کئی کہ سوک ارہ فتوہ لگئی ارہ خبرہ کئی زیمہ نرشا زماد مشر غنتے مشر ماتو خیا نرشا زماد قائد غنتے قائد ماتو خیا زماد قائد لکونا شاگردان دی دو قرآن تد خپل مشر لش شاگردان ماتو خیا مونگ پا خپل قیادت بانے فخر کو او انشاءاللہ دا دے اجتماع پو وساطت سرا دا دے سٹیجنا خپل قائد محترم استاذ محترم تا دا ڈاڈگرن ورکو چے انشاءاللہ زمونگا پر رگ رگ کی ساوی انشاءاللہ ستا حکم و مونگ بطول لبیک ویو انشاءاللہ آخر دعوانا الحمدللہ رب